پٹھان تے بلوچاں دے وچ ایمان ہے کانا۔ اچھا۔ انا یاری لاوے عمران خان نال۔ عمران خان کوں میں خواب وچ ݙٹھے، انگریز ہے، ݙو واری ݙٹھا۔ اچھا۔ پٹھان اصل دانے سید ہن، میݙے پیو دے مامے۔ اچھا۔ ابے دا ماما جلے فوت تھیا، پہلے مثال بݨی ہوئی بھئی 100 مر ونڄی، شالا ہک نہ مری۔ ہائے، ہائے۔ ہک داݨے ہن میݙے۔ کہ گھوڑ کھادی ودے۔ ہاں یار، میری کان دے ہتھ پیش ہے۔ اے دیکھ۔ ہاں، صحیح ہے، ساقی صحیح مولک لا تے وے۔ ٹھیک ہے، ایویں سجانا آ چکا جناب، فروٹ ہے پیا دوسرا۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید مولانا۔ ویورز، لیٹ نائٹ راتی ستا ہم جناب، ہݨ اٹھا تے جناب سامݨے رکشہ آیا کھڑا جیڑھا سارے ٻالاں کوں چاندا پچاندا جناب۔ اڄ ویورز ساری پاݨی دی واری ہے پئی جناب، اے کھالا ویندا پئے، اے پاݨی اڳاں توڑ ویندا پئے جناب رقبے دے وچ۔ اڄ باجرے کوں پاݨی پلاوݨے تے کپاہ کوں جناب۔ اے پکھا پئے تھیا، پکھا خراب تھیا پئے۔ سامݨے لا بور ہے، اتھوں پکھا کڈھ کے جناب اتھاں رکھ تے سے۔ ایکوں سویرے مستری کنے چاوسے، بݨوا کے دوبارہ جناب اے بور تے فٹ کر ݙیسوں سامݨے والے تے۔ اے ویورز سامݨے ݙٹھے مسیت کھڑی تھی۔ اے ماشاءاللہ ابو جی نے اپݨے والد اور والدہ واسطے ماشاءاللہ ایصال ثواب واسطے بݨائی ہے۔ جو لکھا کھڑا ہے، والد محترمہ نور محمد مرحوم، والدہ محترمہ شرما مائی مرحومہ، انہاں دے ایصال ثواب واسطے نا اے مسجد بݨائی ہے۔ ویورز، اڄ کل the internet دا اتنا مسئلہ ہے پیا نا، ویڈیو چوک کول پتھا اپلوڈ نہیں تھیندی، او وی مطلب اچھے ہیوی سگنل ہوون تاں واسطے چوک اپلوڈ تھیندی ہے۔ تے ہݨ ڄلدے ہیں اݙے دروگے تے، اتھاں نا ویڈیو اپلوڈ کرینے ہیں۔ تے کوئی دوست آندے پئے ملݨ واسطے وہاڑی چوں سپیشل، تے انہاں کوں ملدے ہیں تے باقی جیڑھا ماحول سی بھراواں نال شیئر کریسوں۔ تاں ویڈیو چینل کوں پہلے سارے چینل کوں مارو سبسکرائب تے ولا شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ بابا کیا حال ہے؟ خرچہ ݙیو۔ ہاں؟ بابا خرچہ منگدے، 100 ݙیو، 50 ݙیو، ارادے نال۔ اچھا۔ ہاں۔ ہووے خرچہ۔ چوکھا، چوکھا خرچہ ہووے۔ او یار، ملتان دے لوگ تے شودے کاراں توں لاندے ہن، 100 100 ݙیندے ہن۔ اچھا۔ تے باقی عام دکاندار جیڑھے نہ کوئی 10 ݙے، نہ کوئی 20 ݙے۔ اچھا، چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے۔ اتھاں بازار وچ فل بندہ پھریا تاں 1000 بݨدا ہے۔ ہاں۔ جو اگر فل نہ پھریا تاں بس 300 تاں بݨدا بݨدا ہے۔ اچھا۔ اے ہر روز۔ اچھا، تے ملتان ٻہوں وݙا بازار ہے، او اٹھ بازار ہے۔ اٹھ بازار ہے۔ میں تے ݙو بازاراں وچ پھردا، میں باقی بازاراں وچ ٹر نہ سڳدا۔ اچھا، تے اتھاں اے بازار کیویں ہن؟ اے ساݙے پٹھان ہن جیڑھے ہن نا، افغانی ہن، بھاویں بلوچستان دے بلوچ ہن، بھاویں پٹھان۔ ہاں۔ انہاں تے ہک منٹ دا وساہ نہ کرے۔ اچھا۔ اے چور لوگ ہن۔ اچھا۔ پٹھان کوں دھی دا رشتہ رہے یا نوجوان لڑکی۔ ہاں۔ یا بھیݨ دا رشتہ، ہاں۔ پٹھان بھیݨ کوں تے بھیݨ دے پتر کوں مریندے۔ اچھا۔ بھݨیجے کوں مریندے، قوم دے بندے کوں مریندے، پٹھان تے بلوچاں دے وچ ایمان ہے کانا۔ اچھا۔ انا یاری لاوے عمران خان نال۔ عمران خان کوں میں خواب وچ ݙٹھے، انگریز ہے، ݙو واری ݙٹھا۔ اچھا۔ پٹھان اصل دانے سید ہن، میݙے پیو دے مامے۔ اچھا۔ ابے دا ماما جلے فوت تھیا، بابے دی عمر 40 سال ہئی۔ اچھا۔ اوندا ماما فوت تھی ڳیا ہئی، سکا ماما۔ اچھا۔ میݙے پیو دی عمر 40 سال ہئی۔ بابا تاں بندوق چا کے دور دے مامے کول ویندا ہئی، راتیاں گزریندا ہئی، اوندے مامے تاں سید ہن، توں بابا کامیاب نکتا۔ اچھا، تے او تاں عمران خان ݙے آ ڳئے؟ عمران خان دے نال یاری لیسوں تاں بلوچ پٹھان ساݙے ہتھے آسن۔ اچھا۔ ہݨ اے عدنان بھائی یوٹیوبر نا۔ حکومت انگریزاں دی آوے۔ اچھا۔ قسم ہے انگریز۔ اے عمران خان انگریز ہے۔ عمران خان میں بلوچ تے پٹھاناں کول سڑا کراں۔ اچھا۔ ہاں، حکمرانی انگریز دی چلسی نا، ول بلوچ پٹھان ہتھے آویسن۔ اچھا۔ انگریز دی رن دے انہیں حرام زدگی کرے، انگریزاں اے رواج کائنی، قتل نہیں کرے۔ اچھا، عمران خان۔ ہاں، اے انگریزاں دے۔ اچھا۔ او وی تاں اللہ دی پیداوار ہے، سوہݨیاں رن ہے۔ ہاں، سوہݨے رن۔ انگریز نوٹاں دیاں مشیناں وی ݙیندے، کوئی ٻاہر ملک بندہ سیل تے۔ ہاں۔ ساݙے کوئی بادشاہ بݨ ونڄن یا بلوچ یا کوئی پٹھان، اے تیݙی مری کھاتے۔ ہاں۔ اے چور لوگ۔ اچھا۔ نہیں، ہݨ توں کیا آہدیں، عمران خان کوں ووٹ ݙیوں؟ عمران خان کوں ݙیو جو کائنات ساری پھر ونڄے۔ آوے تاں بلوچستان دا آرمی جنرل بݨے سید، جیڑھا 150 مولوی دے سامݨے انگل دے اشارے نال گھٹا مار کے ݙکھاوے۔ اچھا۔ او میݙے پیو دے مامے نو ٻیٹھن پہاڑاں دے وچ۔ اچھا۔ ساݙی قوم دا ناں ہے سوٹا۔ اچھا۔ سوٹا بھلے تے اے کاٹھی دے وچ جیڑھا بندہ سوٹا کٹیندے نا۔ ہاں۔ ساݙی قوم ایہا ہے، کتیاں واسطے سوٹے چاتی رہندا۔ اچھا۔ ساݙی قوم فراڈی، ساݙی قوم تے ساݙے خاندان ہی سید نہیں آیا۔ ہاں۔ سید پہاڑ ٻیٹھن، سارے وطن ٻیٹھن۔ ہاں۔ جنرل بندہ بݨاوے تے انہاں اچ بݨاوے، نہ تاں عمران خان نال یاری فٹ آوے۔ ہاں، تیݙی خیر ہووے۔ فل ہیں؟ اللہ دی قسم ہے تیݙے، انگریز صحیح ہن، مسلمان غداریاں کرن۔ ہاں۔ مسلمان۔ تیکوں اتنا ڳالھیں کیویں یاد ہن؟ مرے میکوں پتہ ہے، تیݙے زمین ہوسی بلوچستان دا، پٹھان تیکوں قتل کریسی، رقبہ کھسیسی۔ اچھا۔ تیݙی سوہݨی رن تے حملہ مریسی۔ ہاں۔ پٹھان ہک ٻئے دے حق کھاندن، چور لوک ہن سب فراڈی۔ اچھا۔ چاہے پٹھان ہے بھاویں بلوچ۔ ہݨ تیݙا گھر کتھاں ہے؟ میݙا قوم سوڈھا پٹھان ہے، اے کاٹھی والا سوڈھا جیڑھا کچا ہوئے۔ میکوں تاں اپݨا ماما بابے شادی قوم وچ کیتی ہئی۔ اچھا، تے اے کیوں لہائی ودے ہیں؟ اے ملتان وچ میں ملنگی کریندا رہیا۔ ملتان وچ ملنگی کرنا ہونے؟ ملتان وچ گرمی ساڑ سٹا ہے۔ اچھا۔ میکوں تاں مامے کھوہ سٹے نے، ابا آہدے مامے تے وساہ نہ کر، تیݙا ماما کافر ہے۔ اچھا۔ ساݙی قوم سوڈھے پٹھاناں دی فراڈی لوک ہن۔ ہاں، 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 ہاں۔ بابے دا ماما تاں زرین شاہ ہئی۔ اچھا۔ او تاں سید ہئی، او دانے آتا۔ ہاں، چلو، چلو، اللہ تہاکوں بھلا کرے۔ جی، welcome back viewers, اݙے دھروکے تے آ ڳیا میں جناب۔ اے بزرگ ملن، گپاں شپاں لائی رہ ڳیا سے۔ اے بزرگاں دے ڳالھ تے عمل نہ کرائے، سیریس نہ تھیوائے، اے بزرگ گپ لائی کھڑا ہوئے ہیں۔ ملنگ گپاں نہیں مریندے، ملنگ سچیاں ڳالھیں کرے۔ اچھا، او دیسی ملنگ گپ نہیں، ملنگ سچا ڳالھیں کرنا ہے۔ قرآن دی قسم ہے، سید ہووے جرنیل، 50 مولوی دے سامݨے، ظفر خان ڈھانڈلے دے سامݨے، ظفر خان ڈھانڈلا سیداں نال پہچاݨی کرے بھئی اے سید ہے۔ پٹھاݨاں کول بندہ قرآن چواوے، لال حسین کروڑ، وستی دا ناں ہے فرید آباد۔ اچھا۔ تن واری آکھو پٹھاݨ ساݙی قرآن نسل ختم کرے، اساں جرنیلی وݙی ݙیسوں بلوچستان دے سید پٹھاݨ۔ اچھا۔ ترے واری بندہ قرآن چواوے بھئی میری قرآن نسل ختم کرے، ہاں۔ میں جرنیلی فوج دی سید پٹھاݨ کوں ݙیساں۔ اچھا۔ پچھے ول پٹھاݨ ݙر کول سید کوں دا ݙے ݙیساں۔ واہ بھائی واہ۔ بندہ ݙٹھا ہئی، میرے پیو دی بندے چوری کیتی ہئی۔ اچھا۔ او بستی آندی ہے، لال حسین کروڑ دے نال لڳدے جھرکل۔ ہاں۔ اوں بستی دے وچ ہک بلوچ قرآن چاتا ہئی، مہینہ جنہیں بندہ فوت تھی ڳیا ہئی۔ اچھا۔ اوندے گھر وچ پپل ہے۔ ہاں۔ اے لال حسین کروڑ آندے لیہ دے واٹ وچ، ضلع لیہ دے واٹ وچ۔ ہاں۔ لال حسین کروڑ۔ ہاں۔ او جھرکل آندے روڈ دے نال ایں تے ایں پیے۔ 14 گھر چھوڑے، 15، 16ویں گھر دے وچ پپل کھڑا ہئی۔ میں نواز دے کوں میں ݙیکھ آیا، اوں ویلے حکومت نواز دی ہئی، پہلی حکومت نواز دی۔ اچھا۔ وت نواز آ ڳئی۔ نہیں، ہݨ حکومت ہے، توں کیا تے کیندی حکومت آوے؟ نواز شریف تاں بندہ اصل ہے، عمران خان فراڈی۔ نواز شریف یاری عمران خان نال نہیں لیندا، بلوچ پٹھان ساݙے ہتھے نہیں آندے۔ ہاں، فراڈی لوک تیری خیر ہووے۔ اڄ دلوں 100 روپیہ ݙے، قرآن مجید میرا ٻیڑا غرق کرے، میری تبلیغ نہ نکل۔ ہاں، تیری خیر، ایندا 100 دے کیا کریساں ہݨ؟ اے کتھائیں ونڄ کے روٹی گھنساں، چاہ پیساں۔ ہاں، ہاں۔ نشہ تاں نہیں کرنا ہوندا؟ میں پھا لیندا نشہ دے سر۔ اچھا۔ جی، welcome back viewers, سئیں اݙے دھروکے تے واپسی پہنچ تے ملنگ مل ڳئے جناب۔ ملنگ آکھے میکوں 100 روپیہ ݙے۔ مطلب، معاملہ میں ویڈیو بݨاوݨا شروع کر ݙتے، ملنگ دا کئی کئی ڳالھیں تساں سݨیا ہوسن۔ ابھی کوئی سیریس نہ سمجھائے۔ او۔ دی پہلے مثال بݨی ہوئی پئی، 100 مر ونڄی، شالا ہک نہ مری۔ ہائے، ہائے۔ ہک داݨے ہن میرے پیو دے مامے سید، او ساݙی قوم دا ناں ہے سوٹا، سوٹے پٹھان دے پہاڑ ٻیٹھن۔ اوکے، اوکے، ہݨ توں اپݨا کم کر، میں دوستاں کوں مل گھناں یار۔ میری قوم، میرے خاندان ہی سید نہیں ہے، اساں پہلے زمانے کوئی سید نہ سے۔ میرے پیو دی ماں ظفر خان دے بور تے بہت سہی آئی، اوں وستی دا ناں جمال دی وستی والا۔ یار بابا، تیری زندگی، تیری یاداشت فل ہے، اچھا۔ کملا تاں نہ، میکوں ماما کھوہ چھڈے، میرے مامے فراڈی لوک ہن۔ ہائے، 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 ہائے۔ اچھا، تے جناب، ایں سائیڈ توں مطیع اللہ بھائی ہوݨیں پہنچن، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویورز، مطیع اللہ بھائی نال رابطہ کر کے دوست ہیں وہاڑی دے وچ اسپیشل ملݨ واسطے۔ تے جناب، تھوڑا، تھوڑا بہت اچھے فین ہیں، بس رابطہ کر کے، جیویں کہ کافی دوستاں نال رابطہ ہوندا، وہ نمبر آئے نا۔ جی، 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 جی۔ تے بس سائیں، بھائی کول آئے دوست، سارے بس محبت بھرا ہن پئے، تھوڑا ملاقات کروینے، ملدے ہیں، گپ شپ لینے ہیں۔ ٻیا کیا حال ہے تیرا؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ تیری ݙاڑھی چٹی تھی نے، کیا وجہ؟ بس ہور کیا، ٹینشن کھا ڳئے۔ ٹینشن کھا ڳئے، تیکوں ٹینشن ہن پیاں؟ بس۔ ہاں۔ جی بھیا۔ سفر ݙیکھ تے انہاں کوں دھوڑو دھوڑ تھی آ ݙیکھ۔ جی ہاں، ماشاءاللہ۔ سارے بھرا ہے، گال یا بہو، اتھاں گپ شپ لینے۔ آوݨ نال تھوائے سے، ستھرے تھی وہ سارے چو منڈے پر روڈ پہ بنا۔ اچھا۔ آ وی بس روڈ خراب تھیا پیا نا، کنسٹرکشن شروع، تساں آلموسٹ میری ویڈیوز ݙیہدے ہوندے ہو۔ بہو بھیا، بہو گپ لینے۔ ہاں، صحیح ہے، ساقی صحیح مولک لا تے وے۔ ٹھیک ہے، ایویں سڄی سائیڈ توں ہمیشہ ہی۔ ہاں، ولا ایویں ولدی آسی، ہیں؟ نہ، نہ، تساں پیو، مہمان ہیوے ساݙے، کوئی ڳالھ ہی ہے۔ ہتھ کیوں کمدے بݨدے رہے؟ او صحیح صحیح پئی آویں، ہیں؟ اچھا۔ ہک پیر تے ٻیٹھا نا، تاں بس ہک۔ گھنو۔ جی، welcome back viewers, بوتل پلائے سے، بوتل پیݨ توں بعد جناب بھائی ہݨ جیڑھے ملݨ آئے نا وہاڑی چوں، ماشاءاللہ انہاں کو دوست ہے پیا، محمد جعفر۔ محمد جعفر، او وی فین ہے پیا، او ویڈیو کال کریندے پئے۔ کیا حال ہے جعفر بھائی، ٹھیک ہو؟ الحمدللہ، طبیعت سے ٹھیک ہے؟ Net work the problem ہے پیا، تہاکوں پتہ ہوسی کہ نا جلسے چلدے پئے پی ٹی I دے نا، اس واسطے نا انہاں نے مطلب نیٹ بالکل سلو کیتا ہوئے۔ اے حکومت نے۔ اس واسطے نا مطلب نا گھٹ اپلوڈنگ کیتا، دروگے تے کرانا ہے، اتنا بھی سگنل کیا نہیں۔ حالانکہ ویڈیو اپلوڈنگ لڳی پئی ہے، 1 ایم بی the مار مار کے سپیڈ آندی پئی۔ تاں ایں جگہ تے تنا نال کھمبا کھڑے چاہے تاں 3، 4 ایم بی سپیڈ آندی ہے۔ بھی بس واپسی گھر ویندے پئے سے نا، تے چھت تے انوائٹ کیتا ہے جناب دوست نے جناب، میں پہنچ سنگا، بلکہ پرسوں والی بار ولیمہ آئی پیا، اڄ پرسوں ولیمہ پیا، پرسوں آئی نا یار۔ اڄ دران رشید کجھ تھیا بیٹھا، میکوں لڳدا ہے۔ یار بندہ بھل ویندا، بھل ویندا۔ مطلب کہ کل ولیمہ آئی، اڄ برات آئی، میں برات بھی نہیں پہنچ سکا، تے اس واسطے نا سپیشل مبارکباد ݙیوݨا بیٹھا جناب کولوں۔ اللہ پاک تہاݙی توڑ دی منت لاوے، ہمیشہ جوڑی سلامت رکھے۔ اچھا، گانا سویرے لیسو؟ جی، سویرے۔ اچھا، ہاں؟ ولیمے والا کھاݨا تہاݙے واسطے رکھیا ہے۔ ہاں، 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 او کھاݨا تاں خاص ڳالھ ہی ہے۔ نہیں، نہیں، کھاݨا کھویسوں۔ بھائی، اے تیرے محبت گودا غریب خانے لانگا ہے، مبارک۔ چلو، ٹائم تاں کڈھے وی قیمتی ہے۔ نہ، نہ، بھرا وی ساݙے کوئی ڳالھ ہی ہے، ویور سارے دوست یار کٹھے تھئے بیٹھے، ماشاءاللہ گپ شپ لڳی پئی ہے، اور اوں توں بعد نا کھاݨا کھانے، اوں توں بعد لائک شادی تے ونڄݨے جناب، کٹھے ویسوں تقریباً جتنے بیٹھے ہیں، جھمر تاڑی ہو۔ ہاں، دولہا۔ نہ، نہ، دولہے کوئی، اے نہ۔ دولہے۔ ہاں۔ میں آکھیا یار شادی تے ونڄݨے، آہدے کوئی مسئلہ نہیں، لڳے جی۔ ہاں، کیا مول صاحب؟ اڄ دی ݙیہاڑ رہݨ ݙیو۔ ہاں، ہاں، اڄ رعایت ݙیو یار، حق بݨدے اڄ۔ اڄ چھٹی ہے۔ ہاں۔ بس کھاݨا کھاݨے، کھاݨا کھاݨ بعد بس نکلدے ہیں شادی۔ اتھاں توں نا جھمر تاڑی دا ماحول سے شیئر کرسوں نال۔ جی۔ آؤ سئیں، آؤ، آؤ، آؤ۔ گھوڑ صاحب آ یار، آ۔ ہاں، گھوڑ صاحب وی میرے نال آؤ نا یار۔ اڄ تیرے کنے نہیں کھانا ہے۔ نہ، نہ، کھاسی، کیوں نہ کھاسی، ڳالھ اے۔ اچھا۔ او کہ گھوڑ کھادی ودے۔ ہتھ پھیر متاں ایندا نمبر لڳ ونڄے۔ ہاں یار، میری کان دے ہتھ پیش ہے۔ اے ݙیکھ ویورز۔ یار، میری شادی تھئی ہوئی ہے۔ لا، ݙو جی نہیں کرنی میں۔ ہاں۔ میرا ویورز نمبر لڳا، گپ لائی بیٹھے ہاسے۔ ماشاءاللہ ویورز، کھاݨا آ چکا ہے جناب۔ فروٹ ہے پیا، سلاد ہے پیا، سیلڈ، کسٹرڈ، بوتل، ماشاءاللہ۔ گھنو سئیں، آؤ۔ آؤ بھیا، آؤ، آؤ سارے، آؤ گودے۔ جی، welcome back viewers, پہنچ ڳئے ہیں شادی دے گھر۔ ماشاءاللہ، شادی دا گھر خوبصورت لائٹنگ نال جگمگاندا پیا جناب۔ آوݨ نا جناب، کھاݨا گھنݨ۔ اساں بالکل کھاݨا کھا کے، انکل جی کدے ڳئے؟ انکل جی ݙیکھ کھڑے۔ انکل جی، اسی کھاݨا کھا کے آئے ہیں، تہاݙی محبتاں دا بے حد شکریہ، ایویں ضائع ہو جائے گا، فائدہ نہیں ہے انکل جی۔ تہاݙی طرفوں ہو گیا، فل بٹا فل۔ اچھا، عدنان بھائی، کہیں دا خلوص نہیں رکھݨا، ہک ہک برکی لاؤ۔ ہاں، ہاں۔ ہݨ ہک ہک۔ ہاں، چلو سارے ہک ہک برکی لا گھنو، ہک پلیٹ دی جو، باقی جھوٹے نہیں کرنے۔ میں کیا آئے، کیا کرݨ آئے ہو؟ اٹھو، جھمر مارو۔ یار، صبر کر، حالی لاڑا مریندا کھڑے یار۔ ہاں جی، لاڑا مریندا پئے۔ جھمر the time آ تاں مریسوں یار، ڳالھ ہی۔ اے بس 1 گھنٹہ تھی ڳئے، انہاں کوں انوائٹ کیتے نے، بھی جھمر مارݨی ہے، اے تاں کے ٻہہ ڳئے۔ یار، اساں بیٹھے کوئی تے حال نہ، اجازت کوئی نہیں تھی۔ جھمر مارو۔ ہاں، ݙو رات تھکے ودے وے۔ انہاں غریباں کوں روٹی کھوائی ہے، اتنا انتظام، پروٹوکول اتنے۔ اے انہاں محبتاں۔ محبتاں تے ہے نا۔ جھمر دا مریسوں۔ تساں تے محبتاں نہیں کھاؤ نا۔ تو بڑے دے پڑے۔ اچھا، اٹھو چلو۔ اٹھے بھائی، تو کٹھے سارے۔ ہاں، میں کٹھے۔ اچھا، جیڑھا اے پاݨی the glass ہے، اے ہݨ سر تے رکھیسیں؟ اے سر تے رکھیسیں استاد جی، نہ ڈھاسی انشاءاللہ۔ نہ ڈھاسی، بھاویں لیٹ ویسیں۔ ہک ڳالھ چیک کرے۔ بس ٹھیک ہے، ویورز، کرتب چیک کرے اسد بھائی دا۔ اوکے کر۔ اے ݙیکھ پاݨی چیک کرے میں۔ ہاں، تیری خیر ہے۔ ہٹ بھائی۔ پاݨی چیک تھی ڳیا۔ واہ واہ۔ پر گلاس فل ہے پاݨی دا۔ واہ۔